تشریف فرمائے اور ان کے فوراً بعد جی ان کے فوراً بعد جناب فرحان علی وارث صاحب ممبر پہ آپ کے سامنے خطاب فرمائیں گے. تو اب آپ کے سامنے جناب علی عباس علوی صاحب. میں قبل اس دے کئی دفعہ اعلان کر چکا, مہربانی کر کے سائڈ دے نال رستہ دیتا کرو یار, آن تہاڈی وجہ تو نظام اتنا درم برم ہوندا ہے, مہربانی کر کے جگہ دیو. جناب علی عباس علوی صاحب اور ان کے فوراً بعد جناب فرحان علی وارث صاحب آپ کے سامنے خطاب فرمائیں گے. فاتحہ, بسم اللہ الرحمن الرحیم, رحمان الرحیم, یقنا بدنیا غیر المعلوم علیہم اللہ صلی علی محمد و آل محمد. تہاڈی وجہ نال سارا مجموع بستر بوندا پیا ہے دے رستہ دعا ہے پیشوا تھوڑا ٹور آیا قبول فرما. خدایا جنہاں نے آمین آکھیا انہاں دی بھی قبول فرما, جڑے نہیں آکھ سنگے انہاں دی بھی قبول فرما. جتنے قدم نواب کربلا دی صفے ماتم دے پاسے اٹھا آئے, ہر قدم تے سائیں صغیرہ کبیرہ گناہ معاف فرما. آدل فرمیندے جے نماز پڑھ کے میرے کو کچھ منگنا نہ ہاوی تے میں کو جھکیا کیوں ہاں. مجلس دا ماحول تے ٹھیک نہیں رہن دیتا, آن جان دے وچ تہاڈے وقت جڑے نے ضائع ہو جاندے. بانی دی ساز دی محنت ہوندی, اس نو پتا ہے. دربار وڈا سارا ہے, ہادی بڑے پاک ہیں, جے کسے نو منگن دا ول آ جائے میں ہر چہرہ ویکھدا کھلوتا ہوں, میں تیرا باہر بھی ویکھدا کھلوتا ہوں, میں تیرا اندر بھی ویکھدا کھلوتا ہوں. جہان تے دگا کر لئیں شبیر دی صفے ماتم تے دگا نہ کریں نہ تو رل جائے گا. تم بول تو نہ بول میں گڈی تک لنگڑیاں ہو کے نہیں جانی, این جی جانا. معصوم نو راضی کرنا ہے, بندے راضی نہیں ہوندے. کسی دی صفے ماتم تے بیٹھ کے دند نہیں کڈی دے. اس مجلس نو مجلس ہی رہن دے, تماشا نہ بنا. کت
تے برباد نہ ہو جائیں. خرچ بڑا ہویا بھین بھرا دا، تیرا لگا کچھ نہیں تے تو تا دے جے کام پیا کرنا، تیرا کچھ لگدا تے پھر تینو پتہ ہوندا. دے دیو جگہ، دے دیو اس نوں بہن دے دیو جگہ. کوئی زیادہ راہ تیار کر حسین دا واسطہ، نہیں تے گھر بیٹھا رہیا کر، نہ آیا کر. مینوں قرآن دتیاں پاراں دی قسم، ذاکر میں اپنی اوقات تو وڈا بول نہ بول صحت فرق ہی کوئی نہیں. میں بادشاہ دے دربار وچ سرخرو ہونا چاہنا. بندے ایک وقت ناراض ہوندے ہیں، دوجے وقت راضی ہوندے ہیں. بندیاں تے کھلوان والا الوی بندہ ہی نہیں. میں قرآن دتیاں پاراں دی قسم، جتھے آیا بیٹھا ہے نا، اس صفے ماتم عرش تے وچھنی ہے، تیری نجات واسطے فرش تے وچھنی ہے. جدی ہل دیے ہلاوے، جدا اندر خراب ہے اس میرے نال نہیں بولنا، جدا اندر درست ہے اس میرے نال بولنا. پتراں دے شار ہونے تیرے. میں شام دا آیا بیٹھا بیمار ہاں، میرے پیر سوج گئے، میرا بائی پاس ہویا ہے سارے جاندے، لیکن باوی اور انال یہ وڈے ہو کے وڈے آلے کام کر دے، پھر ساں چھوٹے ہاں ساں دا حق بن دے. خدا جاندہ ہے دو گل نہیں کرنی. میں بسم اللہ کراں، ایدے چ کوئی شک نہیں. بھائی اس صفے ماتم عرش تے وچھنی آئی، تیری نجات واسطے فرش تے وچھائی گئی. جڑا بندہ چپ کر کے اجا تائیں بیٹھا ہے، اگر اوتھے وچھ جاندی تے تیرا میرا بڑا نقصان آئی. تو میں اوتھے جا نہیں سکدے، ایتھے وچھیے او تیرے چ آن کے بہ جاندے. ہل دیے تے ہلائیں. صادق امام فرمیندے نا، بندہ خدا ساڈے نال اک فیصلہ کر، تیرا بڑا فائدہ ہے، آ جا سودا کر لے مولا، اساں تے تواڈے نال سودا. فرمایا ہاں آ جا، تیرا بڑا فائدہ ہے مولا. کیا سودا؟ فرمایا ساڈا ذکر ہوئے تے تو بول پئی، تیری قبر وچ اسی آ پاڑ کے بول. تیرے پتراں دے شعر ہونی، میں بسم اللہ کراں بچیاں دی زندگی ہو، جوانیاں مانے. بسم اللہ کراں. ملک صاحب کیا بات، بھلا ہو گئے تو. آزادار ہیں، آزادار بن کے آیا کر. مکانی ہے، مکانی بن کے آیا کر. وہ بیٹھے جی بسم اللہ، کوئی شک نہیں، سب کچھ بیٹھا لکھ دے پائے، تیرا سب کچھ لکھ رہا ہے. کسی مجتہد نو آنکھ میری گل غلط کر کے دکھاوے، میں چوک چ زبان کٹا لے سا. کیا بات ہے، تُسی سارے بھی اٹھ کے ٹر جاؤ، اے صفے ماتم تیری محتاج ہی نہیں، تینو پتہ ہی نہیں. ہر صفے ماتم بچھن تو پہلے بھیل فرحان 70,000 ملائکہ ڈن روایت پہ پڑھدا، تے تو بھی پہلے فرشتے آن کے شبیر دی صفے ماتم چ اس واسطے باندھن، تینو دس دن اے صفے ماتم محتاج نہیں. اسیں عرش چھڈ کے آ گئے، نجات کرنی آئی تو چھڈ کے آ گئے. پتراں دے شاروں نے جڑی زبان ہے تیری زندگی ہو گئے.
حسین کا واسطہ ہی ناراض نہ ہویا کر، پتہ نہیں ہے کیڑے موڑ تے مک جانی ہے۔ ایک عبادت، فقط یہ عبادت ایسی رہ گئی جس تے یقین نہیں، یقین کامل ہے، یہ دے صدقے چ پار لگنا، اینو ایویں کر جو 14 اٹھن لگیا تینو دعا کر کے۔ ہنج دے بدلے چ جنت ہے، قبر حسین تے میرا ہاتھ آئی، لیکن وہ ہنج لبھی جیڑی ہنج دے بدلے چ جنت ہے۔ ہر بندے دے مزاج دیاں ملچاں علمی نہیں پڑھدا ہوندا، بڑا مظلوم ہے اکبر دا بابا، میں بسم اللہ میرا حصہ ہو گیا، نیتی بیٹھا ہے تو قضا نہ ہو سی۔ میرا آمن دا مقصد ہی پورا کر چھوڑے، جیڈا وڈا بھی مظلوم ہے اکبر دا بابا، بہن بھرا تو وڈی مظلوم آ، سیدہ تیری جات دی قسم ہے حسین، جیڈا بھی مظلوم ہے جس بھی ماریا ہے کربلا آن کے ماریا ہے، بہن ایڈی مظلوم آ مارن واسطے چلنا نہیں پیا کوئی شام دا وسدا، انہیں دروازہ کھول کے اپنے بوہے تے ماریا، کسے آیا تو اس بازار تے مارے آیا، تیری زندگی ہو تیرے پتر ہونی تیرے بچیاں دی زندگی ہو۔ اکبر دا بابا عزت زیادہ دے بھی سجا، جی بابا جی بابا، میں بسم اللہ کرا بھائی، فرحان جتھوں دا کوئی بسدا اس نو چل کے نہیں آونا پیا، اس سین دی ایک کنیزا جس سین کولو قرآن پڑھیا، تیری سوچ تو پہلا ممبر چھوڑن لگا، اس ست سین دے چھوڑیا، مخدومہ حصہ تو دے چھوڑیا، تیری ہائے نکل گئی کافی ہے، 1400 یا 1500 عورت ہے کوفے دی جنہ بس دے ویلے چ علی دی دھی گل قرآن پڑھیا، واہ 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 واہ، پتراں دے شاہ ہونی دھیاں دے پردے ہونی، میں بسم اللہ کرا واہ واہ، لکھ دینا قبول تیری کیویں نہ ہوئے، ایتھو ہنج نکلے تو قبول نہ ہوئے، اے بے وارث پوری بنائی بیٹھے، تیرا مولا منہ دا ماتم قبول کرے اکبر دا بابا۔ اس دا نام ہے سالبیہ، بھائی فرحان ایڈا کہ سونا قرآن پڑھ دی آئی، کسے کسے ویلے مخدومہ اس نو سامنے بہا کے آ دی آئی، تو قرآن پڑھ، تیرا قرآن میں علی دی دی سنے، واہ میرے بادشاہ دی پھوڑی مچھائی، اکبر دا بابا قبول فرمائے، تیرا بھلا ہونے، میں بسم اللہ کرن وین کرن لگا، چھوڑ دیتا سارا مضمون پھر کسے ویلے، اللہ اکبر، دھیاں لیاؤں، سچ آخ جرا کوئی نہ گھر آن کے ماریا، جن 18 ہر موڑ تے ماریا، ہر چوک تے ماریا، ہر بازار تے ماریا، میریاں دھیاں میریاں بہناں میریاں ماواں، اے
امام دا ذکر سمجھو بھرا سمجھو ایو دو رشتے تواڈے نال ہاتھ جوڑ کے ایک گل کرے نا امام دا ذکر ہو کے جڑیاں بہناں تے بھرا نہیں نا شام نو دروازے چھتی بند کر لے اللہ جڑ دے محمد دین گھر آڑ کے مار پتراں دے شارو نہیں اکبر دا بابا سر دا پرسا قبول کرے سجاد دا بابا مکان قبول کرے جی بابا بسم اللہ کرا تیرا بھلا ہوئے ہو کسے گھر میں چنا رو میں بابا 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 اللہ برسا قبول کری خدا جان دے دھیا لیا اس کنی جی بسم اللہ کرا اللہ پردے سلامت رکھنی وقت گزر گیا میں پتا ہے میں کتنا کا مضمون چھوڑ بیٹھا ایک وین کرن لگا جناب امیر دی شہادت دے بعد جڑا بیبیاں وطن ٹریاں نا اس سال بھی آئی سامان دی تھوڑی جی گٹھڑی سیدہ سینڈ کولوں بی بی سواری تے سوار ہون والی آئی اس سال بھی آن کے سلام کیتا بی بی فرمایا اچھا بھائی خدا حافظ ادھی نہیں سین میں تواڈے نال ونجنا ہے میں اتھے رہ کے کیا کرنا ہے میں تو چین ہی نہیں آندا جتنی دیر تواڈی زیارت نہ کر لا بی بی فرمایا اے گل میرے حسین بھرا تو پوچھ اجازت دیوے تے نال تم جا مک گئی تمہید نیڑے آ چلی ہے بادشاہ میں نال ونجنا ہے فرمایا نہیں تیری شادی ہوئی میں تینو نال نہیں لے کے جا سکتا تیرا وارث جتنی دیر اجازت مولا میں ہوں اجازت منگنی فرمایا نہ منگی اس تینو اجازت دیونی نہیں وہ ساڈے منن والا نہیں وہ دشمن ہے تیرے گھر جھگڑا پوسی تے میں حسین نہیں چاہتا جو میری وجہ تو تیرا گھر برباد ہوئے ڈھل گئی آئی پنن دا ٹائم آئی جے منگڑ آیا بیٹھا میں بسم اللہ کرا میں مارا دفعہ وجا چومایا جتھے بہن دھروئیاں ڈیند تے تیری زندگی ہوئے جوانی امانے ادی اچھا بادشاہ کنیز جی ہوئیم کوئی زور تا نہیں چلتا چلو ایک دعا منگو تے ٹر جاؤ امام فرمایا ہاں دعا دس ادی مولا دعا منگو ادھر تواڈیاں سواریاں ٹرن نال میرا جنازہ ٹر پوے مولا میں تے تواڈے بغیر چین ہی نہیں امام فرمایا نہیں سالبیا میں حسین تیرے نال وعدہ کردا ہفتے بعد پندرہ دن بعد مہینے بعد میں تیرے نال وعدہ پیا کردا اساں دوویں بھائیں بھرا تیری خواب چ آساں تیرے نال گلاں کرے ساں ادی مولا خواب چ ملے تے اونج تے نہ ملے امام فرمایا جا سال بیا ٹر جا میں ایک دفعہ واتا ساں تے ایک رات تیرے گھر رہا ساں ایک رات مولا کوئی سن تاریخ فرمایا ہجری اکیٹھ چاند محرم دا بارہویں رات ہو سی میں تیرے گھر آساں شریفاں ختم پاک ٹر گئے وقت گزر گیا دو محرم کربلا من پتا شہزادہ میں کتنی سطرہ چھوڑ آیا ایک مکان منی آئی تیری نگری چ رلی ہوئی سائن منظور ہویا جھولی پھیلائی جے بے اولاد بیٹھا تو جھولی پھیلائی کسی دا قرضہ دے منائی تو جھولی پھیلائی دھیاں دے پردے انہیں چار محرم دا دن آئی اندہ شوہر کھولی اس دے نام تے تسی ہائے نہیں کیتی میں تعارف کروا دینا اس بے غیرت دا تاکہ ہر بندے دی ہائے نکل جائے تیرا آن قبول ہو جائے سید ساجدین فرمیندن امام ادن اے ظالم جڈاں بھی میری بھائن دے سامنے گزریا
امامدن تے میری بہن دی دید پئیے میری بہن دیاں چیخاں نکل گئیاں امامدن اک دی شام دا ویلا امامدن اک جنگل چ کافلا رکیا ہے تے اے ظالم دوروں گزریا ہے تے میری بہن دیاں سسکیاں بلند ہویاں امامدن شام دے ویلے میں بہن نوں آن اللہ فرمایا بہن جڈا بھی اس ظالم نوں ویدیے تے مہن کر دیے چیخاں مار کے رونی کی وجہ ہے فرمایا ویر ایک گل مینو یاد آندی جس لے میرے سامنے آندا امام فرمایا مینوں بھی دس دی ویر اے او ظالم ہے جس دیگر ویلے میڈیاں اکھاں دے سامنے میرے بابے دے منہ تے تماچا مارے میں بسم اللہ کرا میں ویدی رہی ہاں واہ واہ سر جکالا ہے جنوں منگن دا وال نہیں آتا خدا جان دے دھیان دے پردے اونے اس آن کے جنگ دے سامان اٹھائے ادھے منٹ دی ہور تمہید تے دو بہن دھیان دے پردے اونے سال بھی آویدی پئی جنگ دے سامان شاہ جی اٹھا کے باہر آیا اچھا سال بھی آ خدا حافظ لیکن دے بہن آئے اے ستر دی ہو سکے تے ساری معافی دے منا اولاد رسول اکاڑے کل مگدہ پیان کدے وین آئے مسکرا کے آدھا حق میں شام دی ایک باغی نال جانگے تے انام بڑے رکھے سانو چون جرنیلہ نو چنے ہیں ایک ایک ہزار بندہ ہے کہ بڑے انعام رکھے ہیں تو جے دے نال لڑنا ہے اودے کول فوج ہی کوئی نہیں آدھی مینوں ایک گل تے دسا جے اودے کول فوج نہیں تو تسی اے 4000 بندہ لے کے ایتھوں ٹر دے پے تھوڑے جے بندے جاؤ جنگ جتو تے ولو جد اودے کول فوج نہیں تے اتنی فوجاں کیوں لے کے آدھا بیوی تینوں پتہ نہیں ہوندا ایک بھرا ہے جنوں عباس سڑے دے واہ واہ اے ہائے کیتی آئی اے ہائے کیتی آئی جوانی اماں تیرا بھلا انہیں پتران دے شاروں نہیں ہو کسے غم میں جنہ رومیں بچے آتے زندگی اے ساریاں فوجاں اس عباس واسطے کٹھیاں ہوں دیاں پیاں آدھے جدے دل کر دے جا لیکن میں تیری منت کرے نہیں اے چاندی جڑا یارمی رات آوے گھر ہٹ آمی آدھا کیوں بس تیری منت جو کی تھی آدھا نہیں پہلے ڈسا آدھی پھر تیرے کو آج تک چھپایا میں کنیزا مرشد حسین دی جڑا میرے پیشوا وطن چلے آن تو میں مولا نو آکیا تو مولا اس رات دا وعدہ کیتا میں ساڑے بخت پہ تر دے پتہ نہیں کتنے مرد ہو سن کتنے لوگ ہو سن بھلا ہونی پتران دے شاروں نے مسکرا کے ادا اچھا ہٹیا سا تے کوشش کرے سا تیرا پیری نال لئی آواں مک گئی تمہیدا جھولی پھلا دھیاں لیوں ٹر گیا جنگ مک گئی کچھ علماء لکھ دین امام دا سر پہلے کوفے بھیجیا کچھ علماء لکھ دین نال آیا روایتاں دو ان بابا جی تیسری ہے ہی کوئی نہیں نال آیا یا پہلے آیا اس دا تے میں پتہ نہیں لیکن میں انج پڑیا آیا بڑا اوکھا کوفے پہنچن تے شام ہو گئی دھیاں لیاں یاراں نوں لاشاں دفنین دے رہے جی میں نوں قرآن دتیاں پاراں دی قسم ہے تیرے ڈر تو مصائب نہیں پڑ دے ادھی رات دا وقت ہی رول کے مرا اگر تیرے روامن واسطے غلط آکھاں سید ساجدین نے آکھے اپنیاں دفنا کے میرے بابے نو دفنا ہو چاہ کمینا مسکرا کے ادا تیرے پیو دا دفن جائز ہی نہیں ادا حسین باغی ہے ایسا لاشاں مسلمان دیا دفنا ہو رہی کدا ماتم کرنا ہی کدا ماتم کرنا ہی میں بسم اللہ کرا جی بابا جی بابا ادا حسین دا دفن جائز نہیں خدا جان دے کوفے آئے اے عمر بن سعد سمر نو ادا دربار دی پیشی آئی سویرے حسین دا سر بڑا قیمتی ہے اے رات سر جزایا ہو گیا
ਇਹ ਕਿੱਥੇ ਰੱਖੀਏ? ਆਦਾ ਇਵੇਂ ਘਬਰਾਵੇ ਨਾ, ਆ ਖੋਲੀ ਇੱਥੇ ਰਹਿੰਦਾ ਈ, ਲਾਲਚ ਦੇ ਇਸ ਨੂੰ। ਹਾਂ ਠੀਕ, ਖੋਲੀ ਉਰਿਆ ਦੇ ਯਾਰ, ਇੱਥੇ ਰਹਿੰਦਾ ਹੈ, ਜ਼ਿੰਮੇਦਾਰ ਜਿਹਾ ਬੰਦਾ ਹੈ, ਸਵੇਰੇ ਇਨਾਮ ਬੜੇ ਲੈ ਕੇ ਦੇ ਸਾਂ। ਇਹ ਹੁਸੈਨ ਦਾ ਸਰ ਆਪਣੇ ਘਰ ਲੈ ਜਾ। ਉਸ ਵੇਲੇ ਬੇਗੈਰਤ ਨੂੰ ਆਪਣੀ ਬੀਵੀ ਦੀ ਗੱਲ ਯਾਦ ਆਈ, ਹਾਏ ਹਾਏ ਹਾਏ, ਆਦਾ ਮੈਨੂੰ ਵੀ ਸਿਰ ਦੀ ਅੱਜ ਲੋੜ ਹੈ, ਧੀਆਂ ਦੇ ਪਰਦੇ ਉਹਨੇ, ਆਦਾ ਲੈ ਜਾ, ਕਿਵੇਂ ਪਰਦਾ ਪਾਵਾਂ? ਸੈਯਦਾਦਾ ਔਲਾਦ ਰਸੂਲ ਹੈ, ਜਾਣਦਾ ਸਭ ਕੁਛ ਹੈ, ਬਾਦਸ਼ਾਹ ਜ਼ਾਕਿਰ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਬੈਠੇ, ਜਿੰਝ ਰਵਾਇਤ ਮੈਂ ਪੜ੍ਹੀ ਉਵੇਂ ਪੜ੍ਹਾਈਆਂ ਕਿਨਾਰੇ ਨਾਲ ਗੁਜ਼ਰ ਜਾਵਾਂ। ਸੁਣਿਆ ਨੇ ਅਦਾ ਪਿਆ, ਜਿੰਝ ਹੈ ਉਵੇਂ ਪੜ੍ਹ, ਮੈਂ ਇੰਝ ਹੀ ਪੜ੍ਹਿਆ, ਬਈ ਫਰਹਾਨ ਨੌ ਕਦਮਾਂ ਤੇ ਗਰੀਬ ਦੀ ਧੀ ਖੜੀ ਹੈ, 17 ਕਦਮਾਂ ਤੇ ਗਰੀਬ ਦੀਆਂ ਬਹਿਣਾ ਖੜੀਆਂ ਹੈ, ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਕੁੱਤੇ ਆਖਿਆ ਹੁਸੈਨ ਦੇ ਸਰ ਲਈ ਸ਼ਾਂਗ ਝੁਕਾਓ, ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਏ ਗੁਸਾਂਗ ਝੁਕ ਪਈਏ, ਬੇਗੈਰਤ ਦਾ ਹੱਥ ਉੱਠਿਆ ਏ ਦੀਵੇ ਦੀ ਪਈ ਆਈ ਗਰੀਬ ਦੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਚਾਰ, ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਏ ਬੀਬੀ ਤੜਪ ਕੇ ਆਦੀ ਏ, ਅੰਮਾ ਇਜਾਜ਼ਤ ਦੇਵੇਂ ਮੈਂ ਬਦਦੁਆ ਕਰਦੀ ਆ। ਵਾਹ ਵਾਹ, ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਸ਼ਾਰੋਂ ਨੇ ਜਿਹੜਾ ਰੋ ਨਹੀਂ ਸੰਗਦਾ, ਹਾਏ ਜ਼ਰੂਰ ਕਰ ਦੇਵੀ, ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਹੜੇ ਮੋੜ ਤੇ ਮੁੱਕ ਜਾਏ, ਨੀਤੀ ਬੈਠਾ ਏ ਤੇ ਕਦਾ ਨਾ ਹੋ ਸੀ, ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਇਸ ਬੇਗੈਰਤ ਨੇ ਸਰ ਚਾਇਆ, 70 ਔਖੀਏ ਮੈਂ ਛੁੜੇਂਦਾ ਪਿਆ, ਧੀ ਦੇ ਕੋਲੋਂ ਲੈ ਕੇ ਗੁਜ਼ਰ ਗਿਆ, ਧੀ ਮਿੰਤਾ ਕਰਕੇ ਆਦੀ ਆਈ ਮੈਂ ਨੱਚਾ, ਜਿੱਥੇ ਵੰਜਣਾ ਈ ਮੈਨੂੰ ਦੇ, ਮੈਂ ਨਾਲ ਵਹਿਨੀ ਆ ਮੈਂ ਛੋੜੀ ਆਨੀ ਆ, ਇਹ ਮੇਡਾ ਗਰੀਬ ਬਾਬਾ ਏ, ਮੇਰੀਆਂ ਅੱਖਾਂ ਸਾਹਮਣੇ ਮੇਰੇ ਪਿਓ ਦਾ ਸਰ ਇਵੇਂ ਨੱਚਾ, ਇਹ ਬੇਗੈਰਤ ਲਾਇਕ ਤੁਰਿਆ ਏ ਕੰਨ ਕਰ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਦਾ ਰੋਵੇ ਨਹੀਂ ਆਉਂਦਾ, ਰੁੱਲੀ ਹੋਈ ਸ਼ੈ ਨੂੰ ਮਨਜ਼ੂਰ ਹੋਇਆ ਇੱਕ ਮੋਇਜ਼ਾ ਹੋਣਾ ਈ, ਖੁਦਾ ਜਾਣਦਾ ਆਪਣੇ ਦਰਵਾਜ਼ੇ ਚ ਆਇਆ ਮਾਤਮ ਕਰਨਾ ਈ, ਤਾਂ ਮੈਂ ਦੱਬੇ ਕੀ ਇੱਕ ਹੱਥ ਚ ਗਰੀਬ ਦਾ ਸਰ, ਦੂਸਰੇ ਨਾਲ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲਿਆ ਸਾਹਮਣੇ ਬਿਠਾ ਏ, ਸਾਹਮਣੇ ਸਾਲ ਵੀ ਆ ਖਲੀਏ, ਇਸ ਜਲਦੀ ਨਾਲ ਹੁਸੈਨ ਦਾ ਸਰ ਕੰਡ ਪਿੱਛੇ ਲੁਕਾਇਆ, ਕਿਵੇਂ ਬੀਵੀ ਦੇ ਕੋਲ ਆਣ ਗਿਆ ਤਾਂ ਜੰਗ ਮੁੱਕ ਗਈ, ਬਾਗੀ ਮਾਰਿਆ ਗਿਆ, ਸਾਡੀ ਵੇ ਜੰਗਾਂ ਨੂੰ ਦਫਾ ਕਰ, ਸਫ਼ਰ ਚੋਂ ਆਇਆ ਹੈ ਕਿਤੇ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਡਿਠਾਈ, ਅਦਾਜ ਦੀ ਰਾਤ ਦਾ ਵਾਦਾ ਹਾਂ, ਅੱਲਾ ਜਾਣੇ ਮੇਰਾ ਪੀਰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆਇਆ, ਮਾਤਮ ਦੀ ਤਿਆਰੀ ਕਰੀ ਮੁਸਕਰਾ ਕੇ ਆਦਾ ਆ ਗਈ ਆਈ, ਇਹ ਕਮਰੇ ਨੂੰ ਦੌੜੀਏ ਮੈਂ ਆਲਾ ਮਸਨਦ ਵਿਛਾਵਾਂ, ਮੇਰੇ ਮੌਲਾ ਥੱਕੇ ਆਂਦੂ ਪਏ ਉਸ ਦਿਨ, ਇਸ ਜ਼ਾਲਮ ਨੇ ਸੱਜੇ ਡਿੱਠਾ ਹੈ ਮਾਫ਼ੀ ਦੇਵਣਾ ਫਿਰ ਖੱਬੇ ਡਿੱਠਾ ਹੈ, ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਹੈ ਸਾਹਮਣੇ ਇੱਕ ਤੰਦੂਰ ਆਈ, ਇਸ ਬੇਗੈਰਤ ਨੇ ਜਲਦੀ ਨਾਲ ਇਮਾਮ ਦਾ ਸਰ ਤੰਦੂਰ ਚ ਸੱਟਿਆ, ਇਧਰੋਂ ਸਿਰ ਸੁੱਟਿਆ ਉਧਰੋਂ ਜ਼ਮੀਨ ਉੱਠ ਪਈ ਹੈ, ਅਦੀ ਬਿਸਮਿਲਲਾ ਉਹ ਜ਼ਹਰਾ ਦਾ ਬਚੜਾ। ਵਾਹ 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 ਵਾਹ, ਐ ਹੱਕ ਜਿਹੜਾ ਅਦਾ ਕੀਤਾ ਹੀ ਭਲਾ ਹੋਵੇ ਤੇਰਾ ਜੀ, ਮੈਂ ਲੱਖ ਵਾਰੀ ਵੀ ਆਖਾਂ ਇਸ ਸਿਰ ਰੱਖਿਆ ਨਹੀਂ, ਇਸ ਸੱਟਿਆ ਸਰ ਸੱਟ ਕੇ ਅੰਦਰ ਬੀਵੀ ਮਸਨਦ ਵਿਛਾਈ, ਵੇ ਕਿੱਥੇ ਮੇਰੇ ਮੌਲਾ, ਆਦਾ ਭੁੱਖ ਬੜੀ ਲੱਗੀ ਹੈ, ਪਹਿਲੇ ਖਾਣਾ ਦੇ ਪਿੱਛੇ ਦੱਸੇ ਸਾ, ਬੀਵੀ ਜਲਦੀ ਨਾਲ ਖਾਣਾ ਰੱਖਿਆ, ਲੈ ਖਾਂ ਤੇ ਮੈਨੂੰ ਦੱਸ, ਇੱਕ ਲੁਕਮਾ ਤਰੋੜਿਆ ਖਾਂਦਾ ਨਹੀਂ, ਆਦੀ ਖਾਂ ਤੇ ਮੈਨੂੰ ਦੱਸ ਮੇਰਾ ਪੀਰ ਕਿੱਥੇ, ਆਦਾ ਬੀਵੀ ਇਹ ਲੁਕਮਾ ਅੰਦਰ ਨਹੀਂ ਪਿਆ ਗੁਜ਼ਰਦਾ, ਆਦੀ ਕਿਉਂ ਨਹੀਂ ਗੁਜ਼ਰਦਾ, ਆਦੀ ਵੇ ਜੰਗਾਂ ਤੇ ਅਸੀਂ ਬੜੀਆਂ ਲੜੀਆਂ, ਲੇਕਿਨ ਬੀਵੀ ਇਹ ਜਿਹੜੀ ਜੰਗ ਕਰਬਲਾ ਲੜੀਏ, ਦੋ ਜਵਾਨਾਂ ਦਾ ਘੋੜੇ ਤੁੱਲਾ ਨਹੀਂ ਪਿਆ ਭੁੱਲਦਾ, ਨਿੰਦਰਾ ਬਰਬਾਦ ਹੋ ਗਈਆਂ ਖਾਵਣ ਛੁੱਟ ਗਿਆ, ਆਦੀ ਵੇ ਕਿਹੜਾ ਜਵਾਨ, ਆਦੀ ਪਹਿਲਾ 13 ਸਾਲ ਦਾ ਨਾਮ ਕਾਸਿਮ ਆਈ, ਆਦਾ ਚਾਚੇ ਮੈਦਾਨ ਚੋਂ ਹੀ ਨੱਚ ਆਇਆ ਜਿਵੇਂ ਮਾਲੀ ਫੋਲਾ ਆਣ ਕੇ ਚਾਹੀਦੇ, ਆਦਾ ਕੋਈ ਪੱਤੀ ਕਹੀ ਜਾਂਦੀ ਬਾਬਾ ਜੀ ਬਾਬਾ, ਆ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਸ਼ਾਰੋਂ ਨੀ ਮੰਗਲਾ ਮੰਗਲਾ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ, ਆਦੀ ਵੇ ਦੂਜਾ ਜਵਾਨ, ਆਦਾ ਇਹ ਨਾ ਪੁੱਛ ਸੋਹਣੀ ਮੁਕਾਨ ਹੋ ਗਈ, ਇੱਕ ਮੰਜ਼ਲ ਬੁਲੰਦ ਕਰ ਦੁਆ ਪਿਆ ਦੇਣਾ, ਆਦਾ ਉਹ ਨਾ ਪੁੱਛ, ਆਦੀ ਪਹਿਲਾਂ ਦੱਸਿਆ ਹੀ ਤੇ ਦੂਜਾ ਹੀ ਦੱਸ, ਆਦਾ ਨਾ ਉਹ ਨਾ ਪੁੱਛ, ਬੀਵੀ ਉਹ ਤੇ ਬੜਾ ਹੀ ਸੋਹਣਾ,
ਅਦੀ ਵੇਖ ਏਡਾ ਸੋਹਣਾ, ਅਦੀ ਏਡਾ ਸੋਹਣਾ, ਮੈਂ ਡਿੱਠਾ ਹੀ ਨਹੀਂ। ਬੀਵੀਆਂ ਦੀ ਉਸ ਸੋਹਣੇ ਦਾ ਨਾਮ ਪੁੱਛਣਾ, ਅਦਾ ਪੁੱਛਿਆ ਦੱਸਦੇ ਹਨ ਅਲੀ ਅਕਬਰ। ਬਸ ਅਕਬਰ ਦਾ ਨਾਮ ਆਇਆ ਆਦੀ ਵੇਖੀ ਤੂੰ ਦਾ ਵਸਨਾ ਅਕਬਰ ਮਦੀਨੇ ਮੁਹੰਮਦ ਦਾ। ਆਦੀ ਉਹਦੇ ਪਿਓ ਦਾ ਕਿਹੜਾ ਨਾਂ ਅਦਾ ਹੁਸੈਨ। ਹੁਸੈਨ ਦਾ ਨਾਮ ਆਇਆ ਸਾਲਵੀਆ ਚਾਦਰ ਲਹਾਈਏ। ਆਦੀ ਉਹ ਅੱਲਾ ਲਾਨਤ ਕਰੀ ਕਿਤੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਵੇੜਾ ਬਰਬਾਦ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਉਹ ਕਿਤੇ ਜ਼ਹਰਾ ਦਾ ਪੁੱਤਰ ਤਾਂ ਨਹੀਂ ਮਾਰਿਆ। ਇਸ ਗੱਲ ਕੀਤੀ ਏ ਵੇੜੇ ਚ ਮੈਣ ਆਇਆ ਕਿਹੜੀ ਕਿਹੜੀ ਜਾਤ ਰੋਵਾਂ। ਆਦੀ ਕੋਈ ਇੱਕ ਜਾ ਬਣ ਜੀ ਬਾਬਾ ਜੀ ਬਾਬਾ ਜੀ ਬਾਬਾ। ਉਹ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਸ਼ਹਿਰੋਂ ਨੀ ਬੱਚਿਆਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਉਹ ਨੀ ਜੀ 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 ਸ਼ਾਮਲੋਂ ਵੀ ਮੈਂ ਖਤਮ ਪਿਆ ਕਰੇ ਨਾ। ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਹੱਕ ਲਾਈਏ ਪੈਰ ਆਈਏ ਡਿੱਠਾ ਏ ਤੇ ਪਹਿਲੇ ਕੋਣੇ ਚ ਵਾਇਣ, ਫਿਰ ਉੱਥਾਂ ਆਈ ਤੇ ਦੂਜੇ ਕੋਣੇ ਚ ਵਾਇਣ, ਉੱਥਾਂ ਆਈ ਤੇ ਤੀਜੇ ਕੋਣੇ ਚ ਵਾਇਣ, ਉੱਥਾਂ ਆਈ ਤੇ ਚੌਥੇ ਕੋਣੇ ਚ ਵਾਇਣ। ਅਦੀ ਕੌਣ ਬੀਬੀ ਏ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਪਿਆਂਦੀ ਮੇਰੇ ਘਰ ਵਾਇਣ ਕਰੇ ਨੀ। ਹੌਲੇ ਹੌਲੇ ਆਵਾਜ਼ ਆਇਆ ਸਾਲਵੀਆ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਆ। ਅਦੀ ਬੀਬੀ ਮੇਰੇ ਘਰ ਫਰਮਾਇਆ ਸਾਲਵੀਆ ਤੰਦੂਰ ਚ ਵੇਖ ਪਧੀਆਂ ਲਿਓ ਦੀਦ ਪਈਏ ਨੂਰ ਦੀਆਂ ਲਾਈਟਾਂ ਪਈਆਂ ਨਿਕਲਦੀਆਂ ਨਾ। ਇੱਕ ਸਾਰੇ ਜਿੰਦੀਆਂ ਸੱਜੇ ਦੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਖੱਬੇ ਇਹ ਖੱਬੇ ਦੀਆਂ ਸੱਜੇ ਅੱਲਾ ਜਾਣੇ ਚੰਦ ਕਿਹੜੇ ਖਿਆਲ ਚ ਬੈਠੇ ਹੋ ਨੀਤੀ ਬੈਠਾ ਏ ਤੇ ਕਜ਼ਾਨ ਉਹ ਸੀ ਕਿਵੇਂ ਸਰ ਚਾਇਆ ਏ ਤੇ ਚਾਹ ਪਿਆ ਦੀ ਸੱਠ ਦੱਸ ਕੋਈ ਨਬੀ ਏ ਜਾਂ ਇਮਾਮ ਏ। ਸਈਆ ਦਾ 10 ਸਾਲ ਬੀਆ ਮੇਰਾ ਵਾਅਦਾ ਪੂਰਾ ਹੋ ਗਿਆ ਸਾਲ ਬੀਆ ਕਵਾਂ ਨਹੀਂ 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 ਤੂੰ ਕਿਸੇ ਇਮਤਿਹਾਨ ਚ ਬੈਠਾ ਹੈ ਜਿਗਰ ਜਲ ਕੇ ਬੈਠੀ ਮੈਂ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬੇ ਦਾ ਕਈ ਦਫਾ ਦਾ ਜ਼ਵਾਰਾ ਨੀਤੀ ਬੈਠਾ ਹੈ ਤੇ ਜਿਗਰ ਜਲ ਕੇ ਬੈਠੀ ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਪਤਾ ਲੱਗਾ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਹੈ ਇੰਜ ਹੱਥਾਂ ਤੇ ਸਾਰੇ ਅੰਦਰ ਲੱਗੀ ਆਈ ਹੈ ਅੱਜ ਹੋਲੀ ਤੇਰੀ ਨਸਲ ਬਰਬਾਦ ਹੋਵੇ ਹੋਲੀ ਤੂੰ ਰੁੱਲ ਕੇ ਮਰੇ ਤੂੰ ਸੜ ਕੇ ਮਰੇ। ਇਸ ਤੇ ਗੈਰਤ ਨੂੰ ਬੜਾ ਗੁੱਸਾ ਆਇਆ ਹੈ ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਇਸ ਸਾਹਮਣੇ ਡਿੱਠਾ ਇੱਕ ਤਾਜ਼ੀਆਨਾ ਪਿਆ ਹੋਇਆ ਇਸ ਜਲਦੀ ਨਾਲ ਚਾਇਆ ਏ ਮਰੇਂਦਾ ਤੇ ਆਪਣੀ ਬੀਵੀ ਨੂੰ ਆਈ ਲੇਕਿਨ ਜਿੱਦੂ ਮਰੇਂਦਾ ਹੁਸੈਨ ਦਾ ਸਰ ਅੱਗੇ ਆਵੇਂਦਾ। ਗਰੀਬਾਂ ਦਾ ਨਾ ਮਾਰ ਉਹ ਮੇਰੀਆਂ ਭੈਣਾਂ ਬਾਜ਼ਾਰ ਚਾਈ ਅਲਾ ਲਾਨਤੁਲਾਹ ਜਗ੍ਹਾ ਦਿਓ।